الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین۔ تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے اج میں موجود ہاں اپنے چھترو بازار وچ بھائی ذیشان نی دکان پر۔ تساں پتہ ہے نا پنچر نی دکان رکھی وی تے رمضان وچ لانے ہونے سموسے پکوڑے، تے میں چلو اپنے ناظرین کی تھوڑا جہا ویو کرانے اس حوالے نال۔ اے تکو جی سموسے پلس چپساں، کباب، پکوڑے۔ اے تکی سکنے ہو، گاہک وی آئی کھلتے ہوئے، چروکنے اتھا انتظار کرنے پے، خیریت ہے؟ زبردست جناب، زبردست۔ ہور ٹھیک ہو؟ ہاں۔ اے بھائی سفیان ہور بنانے پے پکوڑے سموسے۔ زبردست جناب، ہور ٹھیک ہو؟ خیریت ہے؟ بیسیکلی اے تکیا جائے تے دکان جیڑی ہے او ذیشان نی ہے، تے بھائی ذیشان ہور ساڑے کول موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی ذیشان، کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ صحت شحت ٹھیک ہے؟ جی زبردست۔ تے باقی کیا کوئی پیغام دیسو ساڑے تکنے آلیاں کی، خاص کری جیڑے چھترو نے رہنے آلے؟ چھترو آلیاں دا ایہی پیغام ہے، اچھو تکو، ساڑے پکوڑے چیک کرو۔ جی جی۔ جی، تے کھاؤ پیو، تے کھاؤ پیو تے عیاشی مارو۔ عیاشی مارو، زبردست۔ ماشاءاللہ جی، بڑے زبردست۔ تساں، میں تاں کیا اپنے ناظرین کی دساں، تکو چپساں بنائیاں نے، سموسے بنائے نے، اے کباب ہے نال۔ اگے وی او تکو تساں، اے تازے تازے بنانے پے سموسے کباب، ماشاءاللہ بہت اچھا انہاں نا ٹیسٹ ہے، بڑا اچھا ہے بنانے۔ تے باقی اے آ کہ ایک باری میں وی آساں کہ انہاں بھراواں نال تساں تعاون کرسو۔ تے اساں ایک باری پھر ملساں نویں ویڈیو نال، ہن مکی دیو اجازت، اللہ حافظ۔